حدا نجر كنجركم سبع لتموت الزرسع انت خوينو ننسها دلو كخون ايك إلينيو زرابام ترينا خزكينا زين فلت أنا بزان بساي موت كم زلوت تقلال رسعيه كلنا رسعنا عندنا خمد الله نقالب زلنا اويس نحنا سلم بلنا رسعنا هنا موت جن نحنا زي نذكرون السجن فتيمو زي رسع عاركنا ايو سلازن نحنا دك اسب ناي موت مساعد كم زلنا فليتنا بعبيو أبقد مجزابير قريبنا كم فرد مخنا تردينا نفس وكف تكباراتنا أملاخ زحقو سلون صباحا نقوخا كبرون نروخبولون تكبار كم فتسمالنا ناز خنقبر انتا خنقبر لنا إذا خنقبر انتا دا أخوينا خا علة مساعد إنا ذكرنا كنت نقاقلنا إذا خمي مالتيو إذا خمي مسلكم حج نسخم تمهارون ديخم تمهاروا نمنتاي تسعر لكم بلجاك نعتر حليفكم كن بهال سلام بلوني كلنا تمهارون كلنا اتانا يمود اتا حليفكا تريفكا سلازلا تجيهنا كام مجمرة نسعر نيرنا عمان قلت سمعتك حليفكا تريفكا لما لديو لك حليفكا تريفكا لاو سلازي زاو ساني زي اخم زلا تردينا كل زي تقوهات متان كنكون بحيل اغزابير بامنات بسنة مقبار كنمالالسيا كل زي بيتا كريستيان ادبرتايز تقبر ويكا تمعدن تمهرن ادفرتايز تقبريلك كل جزء انتي تبل مالتيو منقص سمايك قريبا يامو تنسه واي كبزدا يسمع عندي كل جزء وانجيلاوي يوحنس وسخون عمال اختو انتي بلنا مسلكم احواتي حاتيات من انت غيتو قبري زمعدكم زلخو حتيات مقبار حتيات ودعدو بيتا كريستيان والنزي اخل جزء تمهرنا زلا دايت مهرنا مالتيو حاتيات من انت غين قبر بمن السهاد دلوات مئتخن كوني وقد سالت مرتا نابنت حنت حياوي تدن دك اما قد مسقربت دك اي ما قد قريولكم اللهما نعمه يداوكم تحصبو انت خدغبروا تبلم كبلعو بيتا كريستيان كا لكعكم مالتيو كل جزء وانجيل النامبت بليع خيا زيت امي ستي خيا زيت ام سغاو دو مقربا بنسها جزاء رسخم حصبونا بلت تدالونا ناغزابير املاخنا فولي بحر انتي مسلكم نخين ودق اقدمو متنققتا يبنا سودقناها مس ودقنا ونزابير قد فنانيو ابيوتنا حدقا خين فصم نتا واغاز تخفل الله هيوتنا بخونتو خين اطفا كريستوس املاخنا فصيمو اي قد فنانيو من دا يطفاتنا زدلي شيطان ريت بلالها خغرمكم كسبات نمدنغار قنع نغر طراي ززارب كمي مالتيو بهوت كتنبر يخيبلكا ناب جهنم ناوسدكا بزعبه منغسته سماي كعللكا نادم هيوانن كغاغيم كلكو كتموت يخوم ايبلومن انترايلو اذن تغيركم بهوت كتنبر يخوم املاح كتكون يخوم كو يلوم حاسوت عليمو امرؤم هاريمو كو يو اب حطياتكم زورقو غيروم مش مصحفنا جن حجي مجمريا صدقون منغستون دليو كله كوسخكم يزلنا هجن الشيطان بخمين نشعرو حدا نجر كنقركم مرحبا حران قرنا أغسطينوس فتاري يلم بهالن نايزموت منفسن زنبرو سب نيرو حراي دحار بسبكت قدوس أمبروس نابلبو مستمل سجن بفتصم نسهان بمنكسنان كساب بسنا بصحه هيوت نسها من بار مش جمره قد ما بهيوت منزرنا خنبر كله فتاويت زنبرت قال أما قد كابرعو مسرعيتوس ددحري الناس عبد صويعته وانت الودا ددحري تخيل نبحت عدا ختمل تدلا نسو قلنا من يقدم حاتياتن هيوتن كملس لزيدلي نصوعيتها خم زي سمعو خينو سقمتو قالات أفا نساخة تبلسانو أبسات هون واي كتقبس وليات الناس حاقت أغسطينوس أنا كوي إلاس عاو ويلاج الديرة نسو لما نبقى قلت إلو أنا يكونكون إلوا أنا يكونكون انت مالتيو أبتنا يقدم هيوتين عشنتين يلخون تغيره خالق سب كوينه مالتيو أزبالكاس طلويتيو بعابيو كريستنا مالت زودق استنسألو زرخسة زنصحلو هيوتيو بز مسرت زغعازو كلهم نتمالن حدغو كالق مننت يلبسو ابزغن زعبي فتنالو كمي زعبي فتنا انتايو زعبي فتنا سبات تسيكنا رأيو خاكوا مودعكا زي مرسعم فتارخا بحجة اي تبدللو يقرن تبللكاس سبات غن يقرا ايبلو كاني نابت زنبركا ياخت ملسيوم زدفافوخا كتلوت اي فقدو كان يوم منتدا تقبرو مالك وانتي مالسي كتهما مالكا مالتيو
ናይዚ ነፍስና ከምቲ ናይዚ ቅዱስ አቦና አነግን አነይኮንኩን ምባል ይኸውን ዘለዎ ጥበንበር ሎሚ ወደኻሽ ደብረ ዘይቲ ምስ በቆጻጽራ ቅድስቲ ቤተ ክርስቲያንና ደብረ ዘይቲ ተባሂሉ ዝጽዋዕ ደብረ ዘይቲ እንታይ ማለት እዩ አብዛላ እንታይ ተገይሩ ደብረ ዘይቲ ማለት ምልክት ምጽአት ዝተነገረሉ እዩ አበይ ማለት እዩ ሐዋርያ ከምዚ ሕጂ ንሕና ብዝተአኪብናሉ ዘለና ዝተአኪቦም ኣብ ዝነበሩሉ እዩ ሃሞሻ እንታይ ኢሎሞ ጎይታ ምልክት ምጽአትካ እንታይ እዩ ኢሎም ሓቲቶሞ ጎይታ እንታይ ኢልዎ ጎይታ ድማ ውግእ ወረ ውግእ ክትሰምዑ ኢኹም ሓው ኣብ ርእሲ ሓው ክለዓል እዩ መንግስቲ ኣብ ልእሲ መንግስቲ ክትስኡ ኢሉ ነጊርዎ ከምዚ ሕጂ ኮይኑ ደሎ ማለት ድዩ ሎምስ ከዓ ውግእ ወረ ውግእ ጣይ ኢኻ ትሰምዕ ብሕፅር ዝበለ ውግእ ወረ ውግእ እዚ ዓለም እዚኣ ይዕሪፋ ኮይ ትፈልጥና ክንብል ንኽእል ኢና ምዃኑ ይዕሪፋ ትፈልጥና ሓቅኻ ግን ደረጅኡ ንርአ ውግእ ብምንታይ ተጀሚሩ እንተልና ሓሲብና ሎ ካዘ ንፈልጥ ውግእ ብምንታይ ተጀሚሩ ብእምኒ ዝኣምኒ ወብእምኒ ቃኤልና አቤል ብምንታይ ድዩ ቀቲልዎ ብእምኒ ቀቲልዎ ብእምኒ ቀቲልዎ ሕጂ ግን ውግእ ብኣቶሚክ ቦምብ ድሮንን ካልእን ሰጊሩ ማዕቢል ኣሎ እዚኡ ትኽፉኡ ዝገብሩ ዓለም ካብ ዝተፈላለየ ሽግራት እኳ እንተዘይዕረፈት ሽግራ እናኸፍአን እናባእሰን ይኸይድ ኣሎ እዚ እናኾነ ግን ጎይታ እንታይ ኢልዎም እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ንሱ ግና ክድሕን እዩ ኢልዎም ክሳዕ መወዳእታ ዝዕገስ ክድሕን እዩ ክክዕ ስለዚ ብትዕግስቲ ክንነብር ምዛ ትጽለል ዘላ ዓለም ዘይኮናሲ ምስታ ብቕኑዕ መንፈስን ብጥበብን ትኸይድ ዘላ ቤተ ክርስቲያን እናተመራሕና ክንከይድ ግባአና እግዚአብሔር አምላኽና ኣብ ዳግማይ ምጽአቱ ኣቱም ናይ ኣቦይ ብሩኻት ኢሉ ብየማኑ ኮቁመና ቅዱስ ፍቃድ ይኹነልና አሜን ሓፈሻ ከዓ እዚ እዋን እዚ ብብዙሕ ሕማም ተጠቂዕናሉ ኣጋንንቲ ተፈድነሙሉ ዘለው ዘመን እዩ ቅድሚ ቁርብ ዓመታት ኣብ ሃገረ ብራዚል ታይ ያጋጢሙ ነይሩ መስለኩም ንእግዚአብሔር ዝኣክል አምላኽ ምስ ገበታ ኃጢአትና እናመገበናሲ ክብሩ ንመንግስቱ ይኹኖ ንእግዚአብሔር ዝመስል ምስሊ እናጎተቱ እሞ ከዓ ሰይጣን ሕያዋዩ እናበሉ ካርኒቫል አዳልዮም ኣፈቆዶና ጎደናሲ ህዝቢ ኣኪቦም ንሓሳዊ መሲሕ ጎደና ጽሪጎም ከምዚ ገይሮም ከባጭውልን ከላጉጹልን ምስራኤ ጎይታ ድማ ኣብ ውሽጢ 24 ሰዓት ዘይኣክል ብህበቡላ ንፋስን ማይን ውሕጅን ገይሩ ኣሽሓት ዝኾኑ ህዝቢ ቅዝፍ ኣቢልዎም ከምዚ ይኽደለና ንምንታይ ዕላማ እዮም ከምዚ ገብሩ ንኹሉ ህዝቢ ካብ ኣምልኾተ እግዚአብሔር ናብ ኣምልኾተ ዲያብሎስ ክኸይድ ዘፍርሕን ዘርዕድን ምስሊ ናይ ጸላእ ሰናያት ኩሉ ክሎምዶ ከም ዘለዎ እናገበርካ ንህፃናት ኣብ መጻወቲኦም ናይ ኣስከሬን ሰብ ዝመስል ናይ ጸላእ ሰናይ ምስሊ እናቐባእኻ ኩሉ ጨካን ንኽኸውን ብደምን ካልእን እናቐባእኻ ንምልምማድ እዩ ዓለም ኣብ ከመይ ዘበን ከም ዘላ መቸም ንርኢ ኣለና ሓቂኻ ኢኻ ኩሉ ነገር እናተቐየረ ይኸይድ ኣሎ ሕጂ ንሕና ንምዕርብ ዲና ዘለና ንዓርብ ክንስተብህል ይግባአና ሓደ ነገር ክነግረኩም ሓራይ ሊቃውንቲ እንታይ ይብሉ መስለኩም ሰብሲ ኢሎምኻ ካብ መስተ ሰትዩ ዝሰክር ንላዕሊ እኽሊ በሊዑ ዝሰክር ይገድድ ይብሉ እንታይ ማለት እዩ እኽሊ በሊዕኻ ይስከር ስከር ብኸመይ እንተልና እቲ መስተ ዝሰተየ ውዑይ ነገር እንተሰትዩ ይፈኽሶ እዩ ወይ ኣእጋሩ ምስ ተታሕዘ ወይ ከዓ ርእሱ ምስ ዘሮ ወይ እውን ደኺሙ ይድቅስ እዩ እቲ በሊዑ ዝጸገበ ብበልዒ ዝሰኸረ ግን ብልቡ እዩ ዝትኩስ ዝገብሮ እውን ኣይፈልጥን እዩ ካብ ደቂ ሰባት ምግፋዕን ምጽራፍን ሓሊፉ ናብ እግዚአብሔር ይኸይድ ሎም እግዚአብሔር ይቕረ ይበለሎም ክንደይ ድዮም ኣምላኽ የለና ምንባል በፂሖም ዘለው የገርም እዩ ገያፈሩስ ኣምላኽ የለን ይብሉ ብሉ ንሶም እዮም ዘየለው እዚ ሕጂ እንታይ ዘዘክረና መስለኩም ኣብ ዕለት ዓርቢ ስቕለት ኣብ ኣይሁድ ዝተፈጸመ እቲ ሽፍታ ዝነበረ በርባን እቲ ቀታሊ ሰብ ዝነበረ ባርባን ነቲ ደምሰት ዘይጸግብ ባርባን ንዑ ፍትሓልና ነቲ መድሃኒና ዝኾነ ጎይታ ግን ስቆሎ ዝበሉሉ እዋን ይዝከር ሕጂ እንታይ ይብሉለው ማለት እዩ ሕጂ ከዓ ዓለም ምሉእ ነቲ ናይ ክንደይ ኣቦታትናን ኣዴታትናን ቅዱሳን ደም ዝሰተየ ሰይጣን ፍትሓልና ነቲ ኣብ እንጠርጦስ ተኣሲሩ ዘሎ ሰይጣን ንዑ ፍትሓልና ንምባል ኣብ ፈቆዶ ጎደና ካርኒቫል ጌርካ ይርአ ኣሎ ካብዚ ዝኸፍእ እንታይ ኣሎ ካብዚ ኸፍዳ እንታ ክህሉ ክብሩ ንመንግስቱ ይኹን እግዚአብሔር ኣምላኽና ብዓይኒ ምሕረቱ ይርአየና ካብዚ መዓት እዚ ሰውረና ኣብታ ሓንትን ቅንዕትን ሃይማኖትና የጽንዓና አሜን ሕጂ ንሕና ከዓ እዞም ኣሕዋተይ እንታይ ክንገብር ኣለና መስለኩም
وانتي نقبر ثلاثة موتنا نذكر أبقل مع عينتنا نقبره كمتي أبونا يعقوب فقر جنزب أبز مدرزن السحانة خيئات خلكيلاتني كم زبالة صورنا كله خفقات فقر جنزبي كل حاتيات بفقري جذبات مش هو حجنا احنا خا نزجان زب زننا عقو أبوتاتنا نزحلاف عالم نعقم منقصة سمايات ورسو أسرابطاتنا يسعبنا آمين بدانينا إيسوس كريستوس سبكة كل عالم ربيحو نفسه تدفئ انت يتقمو زبلنا حج نسمعيو زدحنا له بجا نفسه انت زي ما هابيلنا حقويو حدا خاب قدسانو نفسه خابيلو نخال مدحان تسألنا نفسنا ونكن دحنا ينخلنينا هايلنا سلازي اتنايك أدم تمان لمون مرزو يسددالو كمي مالتي إذا خمي مسلوكم أبي وطنا كابس توهبنا بزح نجر بزي توهبنا وحد نجر نحسب نجنقن زيادة كعية جنزب كم زي بلنا نحسبنا تعنا خمزة لنا نرسع حقي سأنا خمزة بلنا نحسبنا أجر خمزة لنا نرسع زيون حق خالخة عارات كم زي بلنا نحسبنا دك أس كم زي لنا نرسع حج ما انت يزقبالو حج نقبرو دقا أوشتنا نزد دمس تمنى نسمع كابت زي بلنا أتزلنا يبزحمو يتوهبنا نقصر إذن نقبر عبلاخي حقزنا آمين بعبي أخوة كاب كل قبر أكوين قدحنا قبل علز ألاقينا ديابلوس حيل عوت نخيبنا منقص سماي نخورسنا بسم الله أخت حبرت نخيبنا كلنا بنسحاق ملسي قبعنا آمين بعبي دما بسألوتن أمالادنتن أدى أملاك قدسان دنقل ولاديت أملاك كلهم قدسان سماعتاتن نجزابير بيوز زسمرون عين زي رأيته إذن زي سمعته لب ودسب زي حلنا جزابير نتوم زفكرو وزدالو من السماين خبنا جزابير أملاخنا كبر المسكنان كاب حج خساب زل ألم نهاب آمين نخلنا هزب عالم دما قويتا أبداق ما يمسعاتو أبناي كبر وانبر أبزقمت قلو كم معاتو يدحننا آمين مبران ولاديتو بمحروتي بصحنا آمين تنقطن استتمقنا نخلنا هزب كريستياني محارنا يقريب لنا آمين قلنا نفرح كايز قزي نفرح مو يبلنا تقولنا زي نفرح لكعيو مسعات كسمع كله عبي فرح نشتي فرح بحصيرو كلنا ينا نفرح وقدن ازغن ملكتنا زي مدلاونا ينبر هنقويلنا حرريلنا نصبيه زلنا كو مسعاتي انت ايه خاتم زلخه مخنياتو منغس سماي زاكل زطعام بوتا እግዚአብሔር زاكل حقኛ ዝመቀረ ጎይታ ክንራኸብሲ زياده بتسفا حرريلنا ክንጽበየ ዳንበር ክንፈርሕ ይግባእን መንግስተ ሰማይ زاكل ጭንቀት ዘይብሉ ዘልዓለምና ተሐጎስካ ትነብረሉ ቦታ ክንከይድ እንታ ክንገብር ግባእ كتحقسوا اتشجر ግን እንታይ نحنا وشتنا يتدالون نعلم غنا يصغبنايان مس عالم غنا ايتباتخنان زلنا مصحف ግን እንታይ ይዝብል مصحف እንታይ ይብል بتسفا ክንጽበይ ዝምዕደና هو قلطيف يمصالوخم مسبله قدوسانو خا ونعدا اغويتاي بمبال يملسو قلطيف ነው ምንጸና ይብለው ነሮ ማለት ዲዩ قلطيف ካምጻና እናበሉ በአሜን በሃንቀውታ ያምጽበይዎ ነሮ ለበኻ ባንጸሩ ኮይኑ ማለት ዲዩ በንጸርዎ ኮይኑ يسنبدنا تنصنحبا تنبلعبا نبل صنيحنا اكو زغرمكم كنصح اكو يكونن حطيات كندربي ስለዚህ ትፍርሂ ምልክት ሓጢያት እዩ ስለዚ እዚ ምጽአት እዚ ክሕጉሰና ይዘለዎ ንምንታይ ሓጢያት ከብቅዕ ሲኦል ክውዳ እዩ ከድሕነና እዩ ዝመጽእ ዘሎ እግዚአብሔር ካብሎምን ነው ፍርሐ ከብቅዕ ኣለዎ ጎይታ ክመጽኡ እንተ ተባሂልና ደስክብለና ኣለዎ ዓለም ከተብቅዓ እንተ ተባሂልና ባክብለና ኣለዎ ልበ አምላኽ ዳዊት ወን ኢራብ ኣብ ምድረ በዳ ንማይ ከም ትጸምኦ ከምኡ ድማ ንእግዚአብሔር ኣነ ጸማእኽዎ መዓስዩ ክመጽአኒ ዝበሎ ነዚዩ ንሕና እውን ሃረሪልና ክንጽበዮ ይግባአና እምበር ክንፈርህ የብልናን ክንርዕድ የብልናን ክንዳሎ ግን ይግባአና ብናፍቆትን በሃረርታን ክንጽበዮ ይግባአና እዚ ንምግባር እግዚአብሔር ጸጉ ይብዛሐልና አሜን